سلام علیکم دوستان عزیز. تا چون ریولم بینه که ما همین جسممون غذا میتیم خروکا میکنه شوکا що جسم عضوهای درونی ما مثل که چی نشود به خود نشویم مثل خواهی را گشتن کنیم مثل خداوند میگه که دارد قرآن که بخورید و بنوشید و اما خداوند را فراموش نکنید میگه دارد قرآن آمدگی بخورید و بنوشید میگه از نعمتایی که من به شما عطا کردم و دادم و خداوند را فراموش نکنید. یعنی که ببینید معنای آیه چی است؟ بخورید بنوشید و خداوند را فراموش نکنید. یعنی که ما باید بخوریم بنوشیم و خداوند را فراموش نکنید. چگونه نماز باید خوانیم، ذکر خداوند باید کنیم، تسبیح باید گردانیم و تسبیح مثل ذکر کنیم. یعنی که ما چگونه که میخوریم خداوند میپوشونیم لباس در جسممون با میخوریم مینوشونیم مثل الان کارا این گونه این جسم ما است مثل میپوشونیم میخوریم مینوشونیم نه. اما روح ما را چگونه باید کنیم؟ روح با یاری رابطه با الله تعالی عبادت به خداوند کردن روزه گرفتن مثل دوشنبه پنجشنبه کسی که میتونه رمضان در یک سال یک بار مثل میگیریم و با یاری مثل که یادی خداوند و میگه خداوند فراموش نکنید. خداوند رو باید ذکر کنیم، تسبیح مثل میگردانی باید نماز بخونیم. که در خانه شتگی خیلی مثل در هر چیزی ذکر میکنیم. میگه که در آیات قرآن در دیگر آیات که مگر به یاد خداوند دلها آرام میگردد. میگه درون انسان با ذکر خداوند آرام میشود. با جنگ جنجال و با چی میگن فتنه اندازی و غیبت کنی و گنده کنی تهمت کنی و بهتان کنی نه، با ذکر خداوند با یاد الله تعالی در همه میریم رفتیم به زبان باید بگیم الحمدلله الحمدلله سبحان الله سبحان الله استغفر الله استغفر الله لا حول ولا قوة الا بالله. میشه در رفتن می حسبی الله لا اله الا توکلت ولا بالعرش عظیم. میشه که در رفتن که باید ذکر خداوند کرده رفتن گیریم. با ذکر کردن مثال چی میشد؟ ایمان ما بقوال میشد، درون ما آرام میشد. کسی که چیزی که بگم ما میگیم که رحمت در قرآن اومده است که وقتی به شما میگه آدمای جاهل و بی سواد که اگه سنگ میزنن گوید به آنها که برایتان صلح میخواهم. یعنی اعوذ بالله من الشیطان الرجیم و اذا خاطبهم الجاهلون قال سلاما. صدق الله العظیم. وقتی که به آنها میگه جاهلو یگون گپ که گفتن سخنهای ناجا که گفتن میگه که سلام، یعنی که صلح و آرامی برایتان میخواهیم. وقتی که به ما کسی که سنگ میزند و تهانه کنایه میزنن مثال در هر رفته سوم با با خیلی شده این مثال در کامنتاری می‌نویسن که مثال تو کامپیلا که تو برای خدای خدا بگو ایده جوبیش بیزار کردی تو چقدر گپ میزنی. من برای این گونه انسان میگم که برایتان صلح میخواهم، برایتان بخت میخواهم که خوشبختی جهان باشید، برایتان تخت میخواهم که شاهی عاشقان باشید. کسی که جوان هستین اولادار نیست خدا شما رو اولادار کنه خوشبخت شوین. کسایی که اولادون خدا برایشون فرزندای خوب نصیب گردانده برای شما هر آرزویی که به آرزوتون برسید. که مشروبیت چیه که وقتی خیلی گپای ناجور گفتن در وقت نشود نیابین. این من وقت ندارم برای اون چی کامنتاری شما جواب دادن. یک مثال وقت پیدا شده کامنتاری سوز جواب میتونم کامنتاری نسوز بلوکی رو میکنم. من جواب نمیدم. میگن که تو که بگه احمق سکوت میگن که کورون سگ میگه که کورون میرود میگن که اما دایت قرآن چی میگن که وقتی با آنها جاهلو که گپ میزنن سخن ناجور میگن اینو باید از جواب بدن که برایتون صلح میخواهیم. پیغمبر مثلا هیچ گواه با مشرکو وای نمیکرد که پیغمبر قطعی گپ نمیزد. حتی ببینید که در سوره قل هو الکافرون اومده که اومدن که بیا ما خدایت را عبادت میکنیم تو بت ما رو بپرست. پیغمبر اصلا چی گفت برای شما؟ آیت نازل شد دین شما از شما دین من از من رای به دین خودتون کردار شد. دین شما کردار نمیشن. برای ما هیچ گپ میگه که خواهید که نداری باید بهش که کردار نشین. با شما معقول نیست ویدیوهای ما تماشا نکنین. در این ویدیوهایی که دل خودتون هم تماشا کنین تماشا نکنین. این ویدیوهای برای نفرانی هستن که خداوند قدر رابطه دارن دوست میدارن خداوند بنده حق خداوند هستن. همون اون انسان ها تماشا میکنن. برای این بینه که تماشابینان ما کم است. در مدت یک سال اینا 4 ماه میشه همگی 500 تا подписчик دارم. من 500 تا подписчик دارم. 600 هزار تماشابین دارم. 34 هزار چی میگن подписчик قدگی دارم. подписчик قدگی آنی 34 هزار به فکرم لایک موندگی هم یقین 2000 подписчик قدگی هستن با 1000 چند تاش چی میگن کامنتاری هم میگن. یعنی که یک تا دیمش که سوم نمیگیرم. این ثوابش برای قیامت ان شاء الله. به خاطر الله تعالی کار کردم شما به خاطر خدا لایک بجید ثواب در شما میره. پلیس میگه ثواب در شما میره. در ثواب من شما چی میشین اشتراک میکنین کاری ثواب خیره.
мекунед, хубе барои хитон, барои ин дунё қиматон як чӣ мегӯянд кори хубе кардагӣ мешунед, ки лайка меҷӯянд, як касига тамошо мекунад, подписса мекунад, як касига тамошо. Подписса кардани барои худтон фоидатон мешавад, ки бо як видеои ояндагаро мебинед. аз подписса кардани шумо, аз лайк мондани шумо, аз подписса кардани шумо ба ман ягон чиз намеояд магар ки савоб. ба маъное ки дар ин дунё ягон чиз ман намегирам, на сум мегирам аз ютуб, на ягон кас шумо мада як сум метиҳен. ҳам хаста барои як суми гуфтагӣ ман хеле кардем, ки худованд мара сабр диҳад, ки гапое ки нависам ман дига ҳеҷ гоҳ ҳеҷ кас худованд маро ҳеҷ гоҳ ба ягон кас муҳтоҷ накунад. И дар ютуб вақте ки гирён ула мекарда дастяна овои дида хе мерезонда дастян ва хеле бад иттакада тоза када иттакада ба оида пул медиҳад. Худованд асло гира накунад, асло оби дида нарезонад, асло ба касе дучор мо накунад. Ман ҳеҷ гоҳ ба ҳеҷ кас худованд маро муҳтоҷ накунад. худованде ки маро офарида ба ҳам робита дорам, ҳам худованд маро ризқ медиҳад, худованд маро худаш нигоҳ медорад аз ҳамаи бемориҳо. ба он шарте ки ман робита дорам мустаҳкам, иншоалло ки на ягон касали дастбин худованд маро намекунад, иншоалло. барои ки ман худованд қонунаша риоя мекунам, ба ягон касали ноҷон намеоварда, ба аз шумо пулам наметалабам, хоҳиш ёрдамам намекунем, ҳеҷ гоҳ дига намекунем, иншоалло. Таваккал ба Аллоҳ таоло ки зинда карда омадам, таваккал мекунем, нами фақат подписса барои шумо худтон фоида дорад, ки видеома тамошо мекунед. Поделися лайк, савобро шумо мегӯед, савобаш да ман иншоалло ки меояд ани миқдор кор барои қиёмат. Накарден лайка намонед, мисол подписса накарден, подписсасам накарден, худованд худаш дидеста ки ман ҳаракат дорам. Не аз ту ҳаракат, аз худованд баракат. ман ҳаракат мекунам, дар ми як рӯз 10 каса 20 каса ки тамошо кунанд, савобаш иншоалло ки дар дафтари аъмоли ман малоикаҳо менависад, иншоалло. дунё ба умед, шайтон омед. хоб лайк, подписса фаромӯш накунед, миннатдорам аз шумо. ба ёд меорам, барое ки дар асри мо асри касали фаромӯшхотири омадагӣ, одамо фаромӯш мекунанд, гапи задагишона ҳеҷ гоҳ чӣ мегӯям, шабки дар ёдшон наёрам.